بس ڈھولا، درد ودھا چھوڑئی۔ نویاں دے لڑ خوش پیا وس ڈھولا۔ خوش پیا وس۔ السلام علیکم دوستو، دوستو میں ہاں محمد سلیم اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل ایم سلیم ولاگز۔ دوستو، اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ اڄ دا بلکہ ولاگ نہیں، اڄ میں اپݨے دوست پیارے جوڑی انہاں کوں ایڈوانس عید مبارک ݙیوݨا چاہنا۔ اور ویڈیو مکمل ݙکھائے، ویڈیو تہاکوں مزہ آسی۔ اور میݙے ذرا اے سنگ چیک کرائے۔ اویس بھائی، اگر ویڈیو ݙکھائے تاں میݙی مچھاں چیک کرائے کہ چھوٹیاں کراواں کہ وݙیاں ٹھیک ہن۔ میݙے نال ٻیٹھے ہن میݙا پیارا تے وی آئی پی اور دوست محمد رمضان۔ اے رمضان بھائی ہن، اے ایندیاں پیار محبتاں ہن۔ اور ڳالھ تاں لمبی کیتی ونڄے، پر تہاکوں ݙسایا نہیں بھئی اساں ایڈوانس عید مبارک کہیں کوں ݙیوݨا چاہندے ہیں۔ تاں دوستو، ساݙے کول گرمی اڄ چنڳی ودھی کھڑی ہے۔ کل ایویں بارش آئی، ایویں ہلکی پھلکی، ایویں بالکل سنگھݨ جوڳی بارش آئی ہے۔ اساں تاں سکدے پئے ہیں کراچی والے کہ بھئی کیویں رمضان بھائی، بارش تاں مزہ ہی نہیں کیتا ساݙے۔ بارش حالت کہیں نہیں تے اڄ پسینے آندے پئے۔ بدل شدل تاں بݨے ودن۔ پسینے چیک کرو سئیں، اے ساݙے دھوئیں نکلے کھلوتے ہیں۔ اے گرمی دے حالات ہن۔ اچھا، ول تہاکوں ݙسیا کائنی میں او مبارک کہیں کوں ایڈوانس ݙیوݨا چاہنا۔ تساں یوٹیوب دی دنیا چ انہاں کوں ݙٹھا ہی ہوسی کہ بڑے مشہور و معروف ولاگر اور پورے پاکستان دے منے تنے اویس لشاری صاحب، او میݙے پیارا دوست، انہاں کوں ایڈوانس عید مبارک۔ تے اویس بھائی کوں ایہو آکھݨا چاہسوں کہ بھائی، ٻکرے دا گوشت تھوڑا جیہا گھٹ کھوائے، جو کیویں رمضان بھائی میݙے نال ٻیٹھے۔ تاں اویس بھائی، ٻکرے دا گوشت تھوڑا جیہا گھٹ کھوائے، کیونکہ تہاݙے کول ریتڑی علاقہ ہے، تے ساݙے کول تاں وت وی مطلب ہے کہ ذری لائٹ کھڑی ہے رہندی، جنریٹر منیٹر چلا گھندے۔ تاں تہاݙے کول مطلب ہے کہ، لیکن پتہ کیا رمضان بھائی، اے تاں ہے ہی، اپݨے کول وت وی گرمی زیادہ ہوندی ہے۔ جیڑھے دیہات دے لوگ ہن، انہاں کول درخت ہوندے نے۔ اویس بھائی تاں ٻکرے دا گوشت کھا تے او تاں جیڑھے درخت تلے، بلکہ آپ دے دیرے تے اتے جیڑھے نا، اوندے درخت لڳے ہوئے ہن بڑے وی آئی پی ستھرے جئے۔ او تاں اتھے پاݨی شاݨی مار کے تے ٹھڈیاں ہواواں وچ ٻاہسی، گرمی تاں آپ کوں لڳسی۔ تاں دوستو، ݙسائے میکوں کمنٹ وچ کہ بھئی گرمی شہر وچ زیادہ ہوندی ہے یا دیہات وچ زیادہ ہوندی ہے؟ اچھا، اس توں بعد میݙا پیارا تے چھوٹے قد کا کھلاڑی، ٻجھو کون؟ ݙسا۔ پریشان نہ تھی، ݙسا۔ میکوں کیا پتہ؟ کھلاڑی۔ ملک شوکت، جیڑھا ویلے منڈے دا کزن ہے۔ تے دوستو، انہاں کوں ڈھیر ڈھیر ایڈوانس عید مبارک۔ اور اگر میݙی ویڈیو ݙیکھن تاں میکوں واپسی کمنٹ ݙسیسن۔ مطلب ہے کہ عید آلی جوارا وی انہاں واسطے ہک ویڈیو بݨیساں، لیکن اے سپیشل ویڈیو۔ لو you تھی ڳئے سن۔ گوشت۔ اچھا، ملک صاحب کوں اکھیساں کہ ملک صاحب دے جیڑھے ڈیرے دے نا درخت، او تاں ایویں ہی وے نا دوستو، ایویں ہی وے جیڑھے ملک ݙیہدے ہوسن، اوندا دا جیڑھا، مطلب ہے کہ ڈیرہ ہے جتھے ٹیوب ویل ہے، اتھے کر تاں ایویں درخت ہی وے۔ اور میں تاں انہاں دا مطلب ہے کہ ویڈیو ݙیکھ تے اتنا خوش تھینا، اتنا خوش تھینا کہ تساں وی ہک دفعہ انہاں دی ویڈیو ݙٹھیا کرو۔ اتنے خوبصورت درخت، وی آئی پی علاقہ، بہترین۔ میں آہداں او تاں ٻکرے دا گوشت کھا تے ایویں پاݨی شاݨی مار کے تے ٹھڈیاں ہوائیں اچ ٻیٹھے رہسن۔ تاں اے ہے میݙا چھوٹا جیہا کھلاڑی۔ کھلاڑی کائنی، اساں ڈرائیور لوگ ہیں۔ اوئے۔ کیا آکھݨا چاہسو اویس لشاری صاحب کوں؟ کیا آکھݨا ہے صاحب، بس آپ ایڈوانس عید مبارک ہی ݙیوݨی ہے۔ ہاں، ݙیو نا۔ اویس بھائی، تہاکوں عید دے ایڈوانس خیر۔ جی رمضان بھائی، آپ میرے دوستوں کو کیا کہنا چاہو گے؟ بھائی السلام علیکم سب بھائیوں کو۔ بھائی جان کیسے ہو آپ لوگ؟ ٹھیک ہو گے اللہ کے فضل و کرم سے؟ اویس بھائی، آپ کو میری طرف سے ایڈوانس عید مبارک بہت بہت۔ اور جیسے سلیم بھائی نے بولا کہ آپ نے گوشت کم کھانا ہے تو کم کھانا ہے، کیونکہ ابھی گوشت میں بیماریاں بھی بہت ہیں اور اس ٹائم ابھی گرمی بھی بہت ہے۔ خاص طور پہ بکرے کا گوشت کھانا اویس بھائی۔ بکرے کا گوشت کھانا۔ آپ جو ہے نا پتلے تھیندے ویندے پئے۔ ہاں، تساں کوئی سرائیکی جی، آپ ڳالھ کرو نا یار۔ رمضان بھائی، کوئی میں سرائیکی سکھائی کر نا یار۔ شہر وچ رہ رہ تے نا ادھی اردو تے ادھی سرائیکی تے۔ اساں تاں آپ دی ٻولی کوئی مطلب ہے کہ نہ صحیح ساکوں سرائیکی آندی ہے تے نہ ساکوں جیڑھا نا اردو صحیح آندی پئی ہے۔ اساں تاں ایݙے عذاب وچ پھسے ودے ہیں۔ بھائی پلے وݙے تھئے ہیں۔ تھئے پلے وݙے تھئے، سارے اردو نال ٻول ٻول تے نا۔ میں کہ سرائیکی سب ٻولیندے ہیں بھائی۔ گھر اپݨی سرائیکی ٻولیندے ہیں، اپݨی مٹھی زبان ہے بھائی، قومی زبان ہے اپݨی۔ تے اپݨی ریاست دی زبان ہے۔ تے آپاں سینہ ٹھوک تے آہدے ہیں، آپاں بھائی سرائیکی ہاں۔ باقی دوستو، میں اڄ ہک ویڈیو ݙٹھی ہے، میݙا ہک دوست ہے نوید بھائی، انہاں the channel ہے عالیہ ولاگز۔ تاں دوستو، غلط کمنٹ نہ کیتے کرو، مہربانی کیتی کرو۔ جیڑھے وی انہاں کوں غلط کمنٹ کریندن، او نہ کیتے کرو۔ کوئی وی بندہ ہووے، یوٹیوب تے آندا ہے فیملی دے نال، تاں اوندی کوئی مجبوری ہوندی ہے۔ تاں ایویں کوئی نہیں آندا، تاں مہربانی کیتی کرو کہ بھئی تساں غلط کمنٹ نہ کیتے کرو۔ اگر تہاکوں ویڈیو اچھی نہیں لڳدی تاں سکپ کر ݙتا کرو، نہ ݙٹھیاں کرو ویڈیو۔ لازمی تاں نہیں کہ بھئی او اگر تہاکوں اوندے ویڈیو پسند آوے تاں صحیح کمنٹ، اور صحیح نہ آوے تاں غلط کمنٹ۔ اے مہربانی کیتی کرو، غلط کمنٹ نہ کیتے کرو۔ تاں جی رمضان بھائی، میرے پیارے تے چھوٹے قد کے کھلاڑی کو آپ کیا کہنا چاہیں گے؟ کوئی عید مبارک کہنا چاہیں گے؟ بالکل، بالکل، آپ کیا نام ہے، ملک شوکت صاحب، آپ کو عید کی ایڈوانس بہت بہت مبارک ہو۔ آپ کے سلیم بھائی جو دوست ہیں، بڑے نائس بندے ہیں، تو انہوں نے آپ کی بڑی تعریف کی ہے، تو ہم آپ سے ملنا چاہیں گے، ضرور ملیں گے انشاءاللہ۔ اچھا، انہاں دا علاقہ جیڑھا ہے نا، بڑا خوبصورت ہے۔ میں انہاں دی ویڈیو ݙیہدا رہنا، ایݙا خوبصورت علاقہ ہے، یکا ایویں ریتڑا تے مطلب ہے کہ جیویں ریگستان ہوندا علاقہ، اس طریقے۔ اور درخت تے جیڑھے اوندے لڳے ہوئے ہن، ایݙے وی آئی پی درخت لڳے ہوئے ہن۔ روہی دے؟ ہاں، خوبصورت، جیویں مطلب ہے کہ بندہ دل کریندے ودا رہوے، ایویں پھرے ودا ریتڑے دے وچ جیڑھا نا، اتنا خوبصورت علاقہ ہے۔ اچھا، جس ٹائم اتھے بارش آندی ہوسی نا، اتنا خوبصورت ماحول بݨ ویندا ہوسی۔ روہی پھریا ہویا، میرے روہی خود رشتہ دار رہندے ہن، میں اتھے ڳیا۔